ڇا ڳالهه آهي؟ تون ڪاٺيون ڪرڻ ۾ ايتري دير ڪئي ۽ پريشان ڇو آهين؟ بس اما، ماسڙين کي وري مجيري گهرايو آهي. خبر ناهي ڪو لاء. الله خير ڪري. ماسي خير آهي، تون پريشان نه ٿي، مڙئي ڪو زماني جو ڪم هوندس. الله خير ڪندو، تون پريشان نه ٿي. رب رحم ڪري. الائي موئي کي وري ڪهڙي سڌ پئي هوندي. ڌيء، مک خبر آهي، هن موئي مروان جو سڏ خيري ڪين هوندو. ڪو نه ڪو ڏچو ضرور ڪرائيندو. اي مک به پڪ آهي. پوء به ماسي الله خير ڪندو. تون هروڀرو ايترو نه سوچ. هئي هئي ڌيء، پان غريب ماڻهو، ڊپ ٿو ٿئي. او ته زوراور، ان موئي کي ڊپ ڪينهي. پيو موجون ڪري. چڱو ماسي، تون انهيء ڳڻتيء کي ڇڏ. هاڻي مون کي اهو ٻڌاء ته ماني هينئر پچايان يا دير ڪري؟ ڌيء، تون پاڻي ڀري اچي ماني پچاء. آئون ڪاٺيون گهري هلي رکان ٿي. ٺيڪ آهي ماسي، ٺيڪ آهي. آئون پاڻي ڀري پوء ٿي اچي ماني پچايان. پر ڌيء، ماسڙي اچي نه، ان کي پهريائين چانهه ٺاهي ڏجي. ها ها ماسي، مون کي سڀ خبر آهي. ماسڙ چانهه جو موالي آهي، پهرين چانهه ئي پيئندو. ۽ پوء ماني کائيندو. مون کي ماسڙ جي سڀ خبر آهي. هائو ڌيء هائو، هاڻي تون جلدي پاڻي ڀري اچ، پوء اچي سانجهڻ ڪر. منهن ماريو مصري پهچي ويندو ۽ پوء وري پڇا ڪندو ته ڪيڏانهن ويون هيون. ائي هائو هائو ماسي، تون فڪر ئي نه ڪر، آئون ماسڙ کي سمجهائي ڇڏيندس ته تون ڪاٺيون ڪرڻ آئي هئينء. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.